صوت هذا لو مالين أنا من السفر شقان كم غناء يدوم كل دب عروحه وما لنا أي حستان واحد دول استعجل يا لبا قطب مهمة قطب أه جلها وزير هذا بنتلان وجود إلى يهين كسيد عبد الله الدنيا هم واحد وها يستو وقتي لاقبتنا ولا لو كسي لو يهين قبل قبل قطب كسي قطر دير بس ودول استعجل لكن واحد كار مرينا يا كيسكي مدني ها أيو كيسكي مجسد لها oo ninkii gabadhiisa gubay maanta dib u daawaneysay waxa bulshada Soomaaliyeed ay ku daawaneysay ugu yaraan 100,000 qof waxa kale oo ku daawaneysay beejiska qaar kood 70,000 qof ku daawaneysay een arintii horta Soomaaliya ta run sheeg waa eeb sheeg wey hadaa run sheegto waa eeb sheeg wey balse waa yeelkeeda runtu waa daawo waa dul istaayna horta laba reerood oo Soomaali kamid waa ayaan daran yihiin ilaa ayuu naxariisto waa reer oo ma jeerteen iyo reer oo dhaabar gidir hadii halka laba nin isku fuuso oo aan la garanayn oo halka oo qoriya labadaas halka isa saaran oo ma jeerteen baana yeey waa dhaqankoodi weey hogey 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 meel walba la sagay imaanay hogey hogey waa iyagii weey baan leeyahay waxaan ku keenay sheekadan ama aan ku keenay toobigan wiilkan kiiskiisa kiisaska kale oo dhan waa ka duwan yahay walaalow reerkii wiilka uu ka dhashay ay dadaaleen oo iyagu ay soo qabteen oo ilaa iyo galgaduud ay ka raadinayeen oo dabcan haddii xataa runta ku sii dul istaagno nin saleebaan ah oo galgaduud jooga hadii saleebaan qarsanayo dowlad intee u tagto soo qaban karta maanta Soomaaliya kama jirto laakiin reerkiisii baa waxba ku fareynba reerkiisii baa waxba ku fareynba oo walaalow haddana waxay diyaar u yihiin in ninkan reerkii uu dambiga ka galay in lagu wareejiyo ii sheeg ay hawshaas ama cafiyaan de ama dilaan ama ii sheeg ama say doonaa ka yaraa waxaa jirta marka in sanguur iyo sharansuur oo dhan iyo erogubeed oo dhan iyo wax ma yaqaan oo dhan iyo mid haddii xataa saleebaan ay dabada gashtaan wiilkaas aan ka saari karin ay ninkii iyo reerkiisa oo kiiska ku xumaynaya oo aad moodaysid reerkii gabadha laga gulayba inay dad kale soo buush garaynayaan oo dabada ka soo riixayaan waxaa iyo su'aalah looyarka sheega la dhaho oo wiilka reerkiisa u doodayay muxuu dambi u galay looyar shaqadiisu waa la yaqaanaa isagoo ku og inaad dambi la tahay isagoo ku og inaad dambigaa samaysay buu isku dayayaa looyarku inuu dambigaa ka dhaqo ama dambigaas uu si kale u dhigo looyar waa la yaqaanaa shaqadiisa ninka waxa uu soo bartay oo waqti ku lumiyey oo ii sheeg baaba shaqadiisaaba noocaas looyar baa la dhahay isaga laakiin waxa isweydiiyey maanta waxaa ku jiray markhaantiyaashii wiil cabtooy ah waxa la yidhi bishu waa meeqa codkiisu waa waaweyn yahay xaaloo dhan buu saaraa balaay waxaasoo dhan looma baahnayn waxaasoo dhanba iyo waqtigaasoo dhanba iyo ceebtaasoo dhanba iyo ilhaanahaasoo dhanba looma baahnayn haddana waxaa ka sii daran mas-uuliyad darrada meeshan ku sii jirta weeye ilmo yar yar oo san jira oo aan waxba la tari karin oo hooyadood ilaahay ka oofsaday oo adeerkood ku salladay baa waxaa laga dhex raadinayaa haddana in iyagii maxkamad la soo taaga haddana waxyaabaha ayaan darrada la weeye oo dowlad la-aanta iyo qaab darrada iyo inaan runta laisku sheegi laga dhexla weeye anyway warka aan dhaw wuxuu cadaa wiilka waa la soo qabtay waa mujrim inuu sii noolaada xaq uma leh walaalayaadow ninkan qaata ama dilac ama cafiya ama meeshaa doonta laaad shiikhaaley hada wasalaam inta kalaa soo hartay waryaad jooga ma garataan dowladdii farmaajo in magaalada muqdisho lagu gubay nin ladhu axmed dowlad ma xasuusataa in magaalada muqdisho nin jareere lagu gubay oo ladhu axmed dowlad yaa isweydiiyey maalin cadday baa inta saad baasiin loogu bilbilay baa dib la qabaysiiyey muuse cadaalad u baahnayn muuse reer ka dhalan maxaa loogu kici waayeysaan oo kale taa ka soo gudub wiil hadda abgaar ahaa oo macalinkiisa mindi ku dilay ma garataan mee wiilkii macalinkiisa mindida ku dilay mee hadda maxaa saan oo kale arrinta loogu bunbuunin waay maxaa saan oo kale hoosh wax looga qaban waay maxaa ii sheeg saanoo kale soomaali ugu kici weyn ile macalinkiisii oo waaridkiisii oo kalea bedelay bal ii sheeg marka meeshan wax kalea ku jira
أرنت كيس كاس وكيس أجيب لكن مدى أنو أن مروا البعنا مثلا وحوي نن كان إنه سينو راضو حق ومرح صوابتوا محي واحد قعنت سكوما كان حاس كيسا واحد قعنت سكوما كان إلمي ودري وجوانا أورك على هاد بقى قعنت سكوما كان لكن إن هذانا غير نعيب والله سكوسو بهيسن وكيس كوتش كل لويلين والله سياسيين وإيش جلاب ربيها من عبير كودي من لسكوسها بروحان ووحان غير كان لتري كرينا لسكدي جو إلا تري كرو وهاي أندروي أنا تاس يا قوم فكر أهان إن المجر يرنا بحكم الله كيانو دلع بسنة لو كان نيكا كومن خان تفرو حتى مقعد سيح كرينو بيش سيح كرينو مالمي سيح كرين وعكرون إن غير كي إذن ورقة وربعة نجت اللاعبين نجت نصي أما عن دين أما عن دين وركو عن تاوي أما عن دين إيه أما عن دين ولو خيرك ويل كان كده الشيء أي سنبا أي سنبا نكان قرصين بس أيه قام سودي يوم هذا قرصنا يان اللي إنجل جدود بتشوي ماجل جدود أو كويس أنا ده أنا كاري هذا أنا كنوع من الصومالي مقيس جبيس صومالي مقيس دريس ما أنا أقوى هرينا وهذا قرصنا يا ويل لكن أيه يبغى عقب واحد ينصح لتري نن الميسي حاس كيسيو أقول إنه الدبقة بسيو ولا السرير تاعي إنه نيكلا كسرهلو ناقي تبدي نيكلا بكاجوري وقف كان إنه سقف عن ريرك يساب أوك بس هو يحيي يسوي ديبين وي أدو قف عن قبل يجيبه ويسوي ديبين وأقول دبقة كشلا لكن غيرنا عيبك يا بومبون أنت يا إيش عدالة ولا ريال ها عدالة ما مركي عمر كذير لكن عدالة صح صوصة عدالة ما مركي عمر كذير دم بيعي كلام بعد هذا نصوح سوستا عدا ردو ما مركو قام هبر قدير وح السماء يوم بعد العركة عدا ردو ما هبر قدير كليه كسو الدكتا عدا ردو ما يهي كليه يتقال عدا ردو يا سنانتو يا صوامال نمضو مرير كان كليه الله هو أركع سوا وصنقوني يا شرسور انه صابحي كل ما عيشة ناقب أي وأوري وريه هذا جبي شيري وعيش أمريكي واحد صمينا يعني وأوري قيل أنا ما وبعوته واحد وكبد بدين بلدنا كبد بدين يحيي السين يصورة يعيده وني أروي أقول شيء ضاي والله أدوك يا عوج على بلادنا كونه يرون تكون ورانا وواقع يا سحر أسي سحر على سوق الشعو هو ده كان دولة ما إن نكاس ترى دلك وشروا وقاعد كقاطو ودهانو ما أنت عن إماده إلا هذا في رحمة ذيك إيش كأنه وزير سراتشي بواحد دلويل دولة دي فرماتشوي وزير سراتشي وجرسه وإن اللي حويلوي ويل بدلي استافا وعيرينو هما تعالى بدلي دولة دي فرماتشوي كل عويل هو توجم ويدي يلا توجشنا كل حكومتي محل نقطي دولة دي حاش الشيخ محمود إلى توجته وها وعيسى وركسي سحر الله شيء قوي دولة عاشق محمود باتني توجشوا ده كل حكومته تي هرنا كل عويل ويكبخ مركا وها عيان درع وها ويكليه وردت كلهم بعد هذا أباهن أنا أباهن الله أباهن قف كستا أباهن سنات بريشوا كلهم أباهن لكن وها فقوقا يقاب درعا يو في سكولادين تان يطير تبان تان يو اللي انت يحاسك ماشان والله دولة دينا تاج ملها ده دولة دينا كارت كنتوا على يعني اللي بيرسوا الشيان وانا وده دولة يعني انه ما ادري كرتان نكان ودولة دي اكو قصب عتين يعني كيسي ديسو اللي شو تميقة كيسو انتو حكومي وده اوكر حكومي بعد وده كي واحد يعني عدر شوطو هذا اللي كان دشي ابقى البدري او اكو قصب عتين وشوطة سيدا ايو ما يندر اللي حاد كده مركا ان دل كان شرعي وحوغيستو او قف كي قف دله أما كسا أودل أما كما أودل وخاتل ديك بقول إلا إسلافيو قف ديك قلي كما أنفعي أنا كما أنفعي وما دا أنفعي ماي برشا دا أنفعي ماي قف ديك قبا وأهل النار وي ماكو أنفعي برنا مثل ودريا سادة مثل ودريا ساكون أبيس ويس ودريا لكن أنا مدان واحد علي وحوي وحوار نعيبك وحوار إيه غير كذا غير كذا وصاحب دريس كحراشة مرنا ويلي أبتيجا أنا هاي إلي باش وكفررته كنت أكون تضبعت أكون أقف على دعوة نيسا مركز سوال صغيرين يا الحاس كيس ودي وربال ويلك يرهر كان العقوة أرورينو ويلك إيو المهن يرير عن مستقبل أو أبورنو انت أنا أسكد أنه برشر كان إيو واحد عن وحصارين فحما أنت فعل بالقو بدلا فعل يكو بدل ورير كان عين وحترنو
أو يجون إن شاء الله تعالى ويل كان ترش وي كم واحد سيدا يا معها وعمل له سيدا يا معها سليمان راح تري مايو سليمان راح تري مايو نفتيس راح تري مايو وح وخ خيران إن سينا له قصاصه كوا كلا أكو قوس قادني كوا كلا باكو قوس قادني أو ما أنت إسلام واحد غير ما عنا إذا كنا بتبادل بنكون بتبادل دون أنتي حاسس كودي إيو الموضوع كل واحد بتبادل بنكون بتبادل دون مركب ويل كاس نعرس نافيو أرين ترنا غير كأدوس عارسان غير كيجا سوق بتي غير كومهد إلي واحد روان ورسلي ما هو ما سنتين ساعد على دوشة قيسين ساعد إيش جين شرع ورشة قيسين ساعد ما تسمعني ورشة قيسين ساعد إن دل كان عد إيش عد نك مجرم كان عد سوق بتين ما أنت كريوي ده سيد لكن إن سليمان دن أو شريو دن دورك كره ديني دول المسوق ما عندك المسوق بس نك سليمان بسوق بتين إن يجي لقيت يقول إني هذا ولي ما هي نك وتوش وتوش نك حاس كسي الميز قبي كوا عصوص وري يعني عبيه دبعت السن نك واحد دلي عندك دبعت بدل ما شفته كم واحد دلي أو قدرت كود علي نك دبعت بدل ما شفته استيا الميز سنة دلي قبل السنة دلي وأيان در مركز كيس هاي عاقة سوقت بيا وعلى يا مركز تيال عبتو ييو يا الماء يريرو شنتيلو محكمة الكين ييو حتى الماء مسكحيا حتى إن نكي أركان حتى نكي حتى إن أركان أو سنة قنكرة علمو سنة قنكرة علمي إن نكي أركان واك ويل كبرك اللي صدوا بي وفرور تقنيني علشان إلا تصاب خلاص راح يدب ومسؤولية درة وين بقى ماشى كتيرته مركا واحد أنت سيد الله نعم واحد لسكسو جب جبي نكاس من توجه شيء سوقاته إن سكن الله أوفوز يو جب ناسنا يلو الله ونحريسته عروت تاسنا مستقبل وناكسن كل إلهي ضيع مايو أنت إلهي كتري كر أنت كتري كر تمر النيو أنت إلهي كويلي كر أنت كويلي كر تمر ويا واحد دول استعجل يا قولي وزير أنا دول استعجل يا ninkii dani aha waa ku dhicilay golay wasiirada sababa ugu dhicilayna waxa weeye BNTC baa hortaagan BNTC oo dadka u sheegay baa hortaagan sida qofka aduu san baa lagu intixaanay waa beelow ilaahay ma yaqaan rasuul ma yaqaan rag ismaaray waa jir han ku weynaaday waa nacas ilaahay wax kugu dhiibay weeye qof wax kala garanaya ma aha بنتلانتي أود لهيدا شرعي إذا لقيت بقى شرعي سامنت لهيدا وحول ببتلان بتلان بتلان ما توعركته ما مول قبل ذي ما هيسه اتكلم ما هيسه مسترعينه قلبه كحري هاي عالم كيما دقيشته ورقده ذي لما أخيه لما فرو وعيش وانك حارك كوري أنا قط بتلان نبى يقول جل ناق ورح بدل موت هل ما معه نحق اللي عسكح ماته نبى ناق ويقول جل قروح بدل ناقي تمركا قاد كي يبسايو دين ما كان وحس ليهين نايتا قرح البدن قرب كان كاسي تاوتو نايب لايو قاد كان عمنا قيوة لكن نكا هو فرحو يا مركا نايتا قرح بدن تاو وقت تاقين يا مركا كما قد اقاق صاص وقت تاقين ندد كيو نبا كاقو اي مركا اي او بحي نكا حالك كوري او بحي ما نندن بي نايتا اللي ما قعي وين مقاشي ويوقت هاي اللي دم يشا كيسة تجي سوق لعان تاو انو نكا اي هاي باي يلو نكا كانت تاقين سوق مريسي oo nin la socotay tii hebeedu ninka ma garanaysa si waa ninka hore satirmay waa ninka xaarka u reeyay adan butlan waa noqotay ninka xaarka ka u reeyay noqotay yaa ka dhigay waxa ka dhigay ninkan boobay xoolihi boobay umadi boobay sharciga bal ninkaas hadda wuxuu ku leeyahay xashi shaqna dastuur buu kaaga shakeeyay bay inay dadkii waasheen oo aqligii tagay oo dawladnimadii aan la rabin oo nidaamkii u tagay oo dadkii qiyamkooda lagu cayaarayo بل دني بعد دستور كعيشة كري دني من كلامه ودني وي بعو كعيشة كري دستور ولي بيا وي دستور مع من الجمرين معه كي صلما لي وكعيشة كري سو كوي عري كي تولد ديسة حافظ ديسة أهل كيسة قرابة ديسة كو بابي وكل حشق محمود بح بابي حسن بح بابي حسن من باب كعلينا يا ولي هوي إنه تبعي هوي هوي عينو تغيحة كله قاعدة حتى كوي بربورنا بالي يعليا كوي بربورنا وعقلي عمرنا بالي يعليا بركة نكي قولي وزير دي وكود علاي هاي خير والبالي وزير ديري وبالان قاضي حلقي لو قبتين عفر لا تنسى الله عن رمين با كلما إلا يعاوى الله في ليا إن او صوم قعابه وعن هلقا كسلام يا كوة بالان تمركي لو ربحه دون تافيينك صوفوري دوني معارض كنقل دونه كل يوان وعن قريه ما هيرون بالي ويمانه وادعنه